عمران۔ اچھا، مشکل نہیں۔ عمران۔ کسے عمران توار کھاوا۔ چے؟ کئے توار؟ اسحاق! چے ہوشے؟ شما بے کم کار کم چل چیش نا۔ شا، ہمیں نمونہ نا، شا سر بجن تو آنے پیدا کم۔ ارے سر، شر، شر۔ شر، شر۔ یا اللہ، ایسی؟ چہ خبر؟ حال کا؟ سلامت، الحمدللہ۔ مشکل نہیں جگہ، تو مرچی کو ظاہر ہے۔ ہاں، تو زانے ما آتکے چارگے تو لانچ تازہ کنگے۔ ہاں نا یار، آمادے کنگے تو زانے ہفتے دارو چہ باید لانچ روگی شی آمادے بکن۔ نا ودا زانے سک لازم ہے لانچ نا۔ مشے بچے، بچے پرمانتا کارا۔ شابا، شابا بچا۔ جلدی تر اوکے کا، جلدی تر آمادی کا۔ انگو، نی منا ہبرے ہستیں، ایشیں تو تی ناودا نفس کہ چکر مارا بار گو لانچا دریا۔ تو دریا؟ ہاں، دگہ چطور کنے؟ نی ما یہ مجبور ہیں۔ اسی جان، بلے یک ہبرے بگوشاں، دریا تئیگی نہ جگر۔ چی واسطہ زان دریا چی است؟ اے دریا۔ ہاں، دگہ تو زانے۔ بابا، دریا تو زانے، دریا روگ انچو بس نہ کہ دریا نام روگ آئے گے بس۔ بابا، وہ دا دو دو ماہ، سے سے ماہ بعد دریا بھی ہے۔ اور وہ دا تو نہ تو نے اصل واب نے، ہچ نیست ہیں، ورگے ٹیم نیست ہیں۔ اور ترا ما پجا کرے تو منی سنگت عزیز ہے، ما ترا زان تئی گم کجام کار بیت، کجام کار نہ بیت۔ اے می جان مجبور مانی، واللہ تو زانے آنی کاروبار نہیں، وہ مجبور ہیں، در لانچ سر کے پر دیگا لے چے 70، 80 تا 100 میلیون مردم رسی نا۔ ترا کار مار نہیں، اے تو لیسانس پر کجا بیت، تو مدرک لیسانس آٹھ ماہ کے ماش ما اور وانگا بیتے تو شاگرد زرنگ بیتے تو وتی ما وتی وانگ ویل دمات کے کارا لگتا۔ بلے تو وتی لیسانس گپتے چونکا کو گڑا تو؟ امی تو انچیں گپ کنے۔ ادا مئے ملک مدرک معنی ہست کہ تو من اوشے لیسانس۔ ماشاءاللہ ہر ادارے یہ رہنا ہر یک وتی مردم آرتا وہ پارٹی سر نندین تا پہلے ماہ میگ جاگہ ہستے۔ ادا تانا جاگہ ہے کہ ایران توکا ما برے ادارے سرکار پہ بعد مارا پارٹی بھی۔ سمجھے گئے؟ گپ بکنگے۔ ما شاید اگر تو ناودا کرے گپ بکنے، اگر مارا بری کو سک شر۔ جگر ما تئیگی گوشگاں۔ خیر تو شے اے پارٹی لوٹی، بلے ترا اے ہنر ہستے تو ہنرمندے مردم، اے گڑا ہنر چی ٹیم درد وتے؟ ارے عمران تو چی گپا کنگے؟ اے مدرک اے ہنر مئے ملک کجا درد وارتا؟ تو بگو ادا کئے حمایت کہ مئے ہنر ہے؟ ہاں؟ تو ہمشی ء بگوش، تو انچو سال ما شما ہورے، ما شما پیسر بھی ہنرمندی کار کتا، ہنری کار کتا، تئی حالا اے ملک تو کسے مارا حمایت کتا؟ مردم کہ ہے، مردم مارا چہ انتظار نہیں، بلے حداقل مسئول ہیں، ادے اگر مارا انتظار ہست، حداقل چون دنا جوان بیارا حمایت بکنا، حداقل اے ادارے کہ پچے کتگا، ادارے سرکار بکنا، ہنرانے استفادے بکنا۔ اے ملک پیشرفت کا ایشانی ہنر چی بکنه۔ بلے اے مئے ملک چی بگوشاں؟ ہنر چی استفادہ کنه کہ نزاناں۔ من مجبورم بیان دریا۔ تو عمران چی گوشے؟ اے ہبر ترا حق دیں سک جان۔ اے ہبر واقعاً ترا حق دیں کہ مئے ملک ہچبر شر نہ بی۔ انی تو وت، تو انچو مدت دریا کار تو تی لوگ بستگاں، ماشین زرتا، موتور زرتا۔ بلے من چی؟ ما کہ ہما کہ ہما۔ حداقل ما اوشت کاش تئی کارا انتخاب کناں، بلکہ ما پہ جاہے برساں۔ واقعاً ما چو ترا چارگ ء سی جان، آ ٹائم کہ ما ہور بیتگ، ما شما تو اے شاگرد زرنگ ہم بیتگ ء۔ ما نی بلی تو شت وانگ ء وتی ادامہ دات مدرک گپت، ما آتک لانچا، لانچا سختی وتی ہستاں۔ پر ما وتی چکانانی گوشزد کنگ کہ وان ء وتی وانگ ء کامل کنگ اسحاق جان بی، بلے انی کہ من ترا چو گندگاں، من بھی مجبوراں وتی چکاں چے وانیناں۔ عمران، اے گپا مگوش، اے گپا مگوش، چکاں منصرف مکن چہ سواد ء۔ سواد شریں چیزے، بلے مئے ملک ء سواد معنی دگہ چیزے۔ سمجھے؟ چکاں وتی سواد شون در، شریں سواد شون در۔ ہمے۔ ایشی چون، ایشی متر گندگاں، من چے چون بداراں؟ ما مجبوراں، تو وت زانے ما چو مشکلات، چی سختی آئی کشتہ۔ سمجھے؟ اے شہر توکا مارا در کنگا، بلکہ ما شما بریں دگہ جاہے فرصتے گیر بے، پولے گیر بے، ماشا برے دگہ ملک ءَ 100% ادا گیر کے، بلے میشمے ملک ءَ فعلاً چیزے گیر نہ ایتے۔ وہ مجبور بیاں تی کیرلا۔ ہر سختی بی، ہر چی بی، چہ بدتر چیشی ہے نا کہ ما شہر توکا نند بیکار بیکار تر کی طرف بیا موفق بے کہ ما فقط دپا بچار۔ تو نادا کرے گپ بکا، دغل مارا باغ ہوئی چے۔ مشکل نہیں، سیزن ما تئیگی گپ کناں و یعنی راضی کناں کہ مت منی دل نہ بی کہ پہ ترا چو بگنداں۔ ما ہبر کناں، مشکل نہیں، ناودگ ما ہبر کناں، حتما راضی کناں۔ اے ہفتے 10 روچا فقط لانچ اے روگی۔ تو زانے چون کن؟ تو برو مرچی۔ ما مرچی یکسر رو ناودگ کرا کارا تمام کناں، یکسر رو ناودگ کرا تئی سفارش ما کناں، تو وتی آمادگی بکن۔ انشاءاللہ کہ امید کناں کہ ناودا منی ہبرا قبول کنتے، من رد نہ کنتے۔ نہ، مشکل نہیں، بلے حداقل تو راضی بکن۔ مزنش میں جاشو ماشو آنے، بازیں یعنی پورے یعنی وقت ہم گوستے دریا، بلے حداقل تو گپ بکن، حداقل ما شما کمار باغ نا۔ انشاءاللہ خیر بیسی تو چی مکان فکر مکن۔ برے ماشاءاللہ، آنچا رنگ کنن، دیر بئے۔ اگر بہ گیشے رہے نا۔ عمر جان، یاد ہے من سنگت ہیں، اسحاق ہیں، چی بلوٹ بیت لانچا، ما رواں چاراں ناودا ما ہبر کناں، راضی کناں کہ بلی کہت ہے نا، دریا اور برے نہیں۔ بلے دریا شتا؟ اے نہیں، ایشی اول رند ہیں۔ اولی چکر ہے۔ ایشی اول چکر ہیں۔ تو نہ با دریا کار۔ چی؟ کہ جدوابی یا سختی یا بازیں چیزے۔ اچھا برادر، ہر چی بی بلے بہتر چہ بیکاری ہے۔ اے ملک توکا، ہمیں ما کہاں پرونے ہر بدوابی، جدوابی، بول مارا سختی ہے، ما کہاں ہے۔ دیکھ چی سختی ہے سندریا۔ ما تئی کہ اولی چکر ہیں، تئی واسطہ سخت سخت گزی۔ ما زاناں، بلے عادت کہ مردم، ہنچو کہ شما عادت کتا، شاں عادت تو عادت کہ ما زاناں سک سخت عمر، بلے۔ زانے چونے، ما ایسی پجا کاراں، اے سختیں مردم ہیں۔ اے کاراں ہچبر رد نہ کن، پجا کرے، انشاءاللہ تحمل کن، چی موفق بی۔ ما ہبر کناں ناودا کو ما انشاءاللہ راضی کناں۔ ما ہم راضی ہیں برات، ولدوسے چون مدنی چیزے۔ ہچ مشکل نہیں، ما خیر ما چارا گپا کناں۔ تو گپ کنے بیا خدا نا۔ شر ما کایاں، مشکل نہیں۔ فقط انی ما کایاں جلدی تمام کنے ماش منا۔ ما پیدا کن مشکل نہیں۔ اسی برحال، ناودا راضی کن، گڑا من روان نا۔ دست سر مکن۔ نہ، اڑے جی، تو اصل تو میں برات یار، یہ گپا مکن، تو میں واسطہ جان لوٹ یار۔ ہچ بار یہ گپا مکن یار۔ دست سر مکن۔ ہچ تو بس راضی کن، ناودا۔ راضی کن، ما تو فقط وتی خیال رات کن، برو، ما راضی کن، ما کال آتے کار ترا سوچ دے، ہاں۔ ترا اولا آمادگی گوشاں کہ تو کائے وقت کائے لانچا، تو وتی آمادگی بکن، مشکل نہیں۔ سر مکن، ہم جان، ما انشاءاللہ موسم میں خیال رات بھی تو انشاءاللہ زانا اللہ خیر جگہ وت ہم شرتر زانا پیسر من کرا بیتا ہے کہ دا کار شر ہستا ما کتگا ہی ملک تو۔ انشاءاللہ۔ جز دریا دے کار نیست۔ ما انشاءاللہ۔ مجبور میں آن دریا۔ تو زانا یعنی ایک جگہ نظیر ہے۔ یعنی تمام ادارہ جات پارٹی، پارٹی، پارٹی بازی ہے۔ انشاءاللہ اللہ خیر کنت، انشاءاللہ۔ معنی ہے نہیں۔ انشاءاللہ خیر بی۔ سر جان، خیر انجان۔ خوشحال تو باز۔ دست در مکان، من خوشحال بیتا تو آپ کے واللہ۔ سلامت بات۔ انشاءاللہ تئی بھی درو مشکلات حل بیاں انشاءاللہ۔ اوکے جان، خیر۔ ایسی، باشی جان، باشی۔ سلام دوستاں، براتاں، وش آتکے بہ کانال دیدگان فیلم۔ امید کناں اے فلم کہ شما چارے شمارا وش ببات۔ مئے سنگت دست سر مکن عمر جان ء و چوٹو ء کہ مئے کرا ہمکاری ء کو و لنج ء کئے نا؟ حسین افراز۔ حسین افراز۔ لنج نام چی نا؟ الامیر۔ الامیر ء دست سر مکن درو گروپ ادا مئے کرا ہمکاری ء کو و اشے کہ امید کناں شمارا اے کلپ وش ببات، چہ مارا حتمنی دوبارہ حمایت بکنے، سبسکرائب بجنے و زنگولے مہمترین چیز بجنے و ہر کلپے کہ ہستیں لائک کامنٹ ہم بدے۔ او اے فلم ء معصوم کہ اسحاق تو گوشت ئے، مئے اے ہبر نہیں کہ ما دگراں تخریب بکنیں، اے چیز اصلا مئے نہیں۔ چیش اسحاق؟ ہاں، ما نہ لوٹیں دگراں تخریب بکنیں۔ اے یک واقعیت مئے جامعہ توکا کپتہ۔ ما اے بیان کو واقعاً ہنچو مئے جامعہ ہنچو روگ ء، ہمے ذہنیت توکا روگ ء۔ ما لوٹیں اے ذہنیت آواز ببیت۔ کہ اگاں ترا پہ کسے کہ ونتا، آئی ء چہ استفادہ بکنے، آئی ء ہنرے ہستیں، آئی ء چہ استفادہ بکنے۔ مئے امید ہمیش انت۔ مئے کانال ء لائک بکنے۔ بکنے و سبسکرائب بی بی۔ بی بی۔ اے واللہ۔ خب، چوٹو تو بھی گوشے لائک کن۔ لائک کن۔ واقعی۔ گڑا سئے، دو، یک، دیدگان فیلم۔